ئۇزۇندىن بۇيان خىتايغا ھەر جەھەتتىن باغلانىپ قالغانلىقى ئۈچۈن ئۇ يەردىكى بىزگە قېرىنداش جۇمھۇرىيەتلەرنىڭ مەسىلىسىمۇ مەيداندا ئەمدى ئېنىق. بىزنى خوش قىلىدىغان بىر مەسىلىلەر ئوتتۇرىغا چىققىنى يوق. بۇ قېتىم ئەمدى قىرغىزىستان پىرېزىدېنتى جاپاروف بۇ 5-فېۋرال خىتاي زىيارىتىدە بۇ ئۇنىڭ سۆزلىرى ئەمدى پۈتۈنلەي خۇددى بىزنىڭ ۋەتەندىكى خىتاينىڭ قورچاق ئۇيغۇر ئەمەلدارلىرىنىڭ سۆزىدىن بەكرەك ئاشۇرۇۋېتىپ گەپ قىلدى ئەمدى. پۈتۈن شەكىلدە خىتاي مۇشۇنداق 100 يىللىق كۈرەش نىشانىنى ئىشقا ئاشۇرۇش مەقسىتىدە پۈتۈن شانلىق مۇۋەپپەقىيەتلەرنى قولغا كەلتۈرۈپ ئۇنى قىلدى. پۈتۈن بۇ تەرەققىياتلاردىن باشقىلارنى تەڭ بەھرىمەن قىلدى. جۇڭخۇا مۇنەۋۋەر ئەنئەنىۋى مەدەنىيىتىنى راۋاجلاندۇردى دېگەن ھەقىقەتەن يەنە ئېچىنىشلىق بىر سۆزلەرنى قىلدى ۋە قىرغىزىستاننىڭكى شىنجاڭغا ئالاقىدار، خوڭكوڭغا ئالاقىدار مەسىلىلەردە خىتاينى قەتئىي قوللايدىغانلىقىنى بىلدۈردى ئەمدى. بۇ ئىپادىلىرى ھەققىدە بىر ئىككى ئېغىز گەپ قىلسىڭىز. تارىختىن بېرى مۇشۇ ئوتتۇرا ئاسىيادىكى دۆلەتلەر ياكى شەرقىي تۈركىستاندا قۇرۇلغان 30 نەچچە دۆلەتلەر دەيلى. بۇلار ساپ ئاشۇنداق رايوننىڭ سىرتىندىكى چوڭ كۈچلەرنىڭ ئارىسىدا سىقىشىپ كەلگەنچۇ، سىقىشىپ قالغان. شۇنىڭغا بۇ چوڭ دۆلەتلەرنىڭ ئارىسىدا جان بېقىش، نەپەس ئېلىش ئاسان توختىمايدۇ. شۇنىڭغا بۇنداق دۆلەتلەر تارىختىمۇ شۇنداقتى. ھونلار ۋاقتىدىمۇ شۇنداق، كۆكتۈرك ۋاقىتلاردىمۇ شۇنداق، موڭغۇللار ۋاقتىدىمۇ شۇنداق، مانچۇرلار ۋاقتىدا ۋە نېمە، رۇسىيە ۋاقتىدىمۇ شۇنداق، سوۋېت ۋە خىتاي خەلق جۇمھۇرىيىتى ۋاقتىدىمۇ شۇنداق. يەنى بۇنداق چوڭ دۆلەتلەرنىڭ ئارىسىدا سىقىشىپ قالغان دۆلەتلەر، چوڭ دۆلەتلەرنىڭ ئارىسىدا شەكىللەنگەن بىر تەڭپۇڭلۇق بىر مۇھىتتا ياشاشقا مەجبۇر. شۇنداق بولغاندا ئەمدى ھەم رۇسىيە بىلەن مۇناسىۋەتنى بۇزماي، ھەم خىتاي بىلەن مۇناسىۋەتنى بۇزماي، بۇ تەڭپۇڭلۇق مۇھىتتا ياشىماق. ھەم چوڭ دۆلەتلەردىن مەنپەئەت ئېلىش. مىسالغا چوڭ دۆلەتلەرنى ماختاپ قويسا، چوڭ دۆلەت، ھە، شۇنداق مانى بېرەيلى، ئانى بېرەيلى دەيدىغان ئەھۋال بار. مىسالغا بۇندىن 2 يىل ئەۋۋەل نېمە، ماۋۇ شيەندە ئوتتۇرا ئاسىيا بەش دۆلەت پلاس خىتاي يىغىنى قىلدىغۇ. خوش، خوش. لىدەرلەر يىغىنى. شۇ يەردە ھەممە دۆلەتلەرگە 1-2 مىليارد دوللار تارقاتتى خىتاي. يەنى بىكاردىن بىكار تارقاتقان پۇلدا ئۇ ھېلىقى يالۋۇرۇپ ئالغان، قەرزدار بولۇپ يالۋۇرۇپ ئالغان پۇل ئەمەس. مۇشۇ پۇل بىلەن ئۆزۈڭلارنى تەرەققىي قىلدۇرۇڭلار. خۇددى بۇرۇن ھېلىقى پادىشاھ زىيارەتكە، خىتاي پادىشاھلار زىيارەتكە كەلگەنلەرگە، بۇ ھەدىيەگە قارشى مەن ساڭا 10، 20 ھەز بىر ھەدىيە بېرەي دېگەندەك، ئالا مانىڭ بىلەن جېنىڭنى بېقىۋال دېگەندەك، ئاشۇنداق قىلدى. ھەمدە بۇ ئوتتۇرا ئاسىيا دۆلەتلەرنىڭ لىدەرلىرىنى ھەر يەردە تاڭ دەپ يېزىقلىق، تاڭ سۇلالىسىدىكى تاڭ بايراق ئېسىقلىق يەرگە، ئاشۇنداق سارايغا، كونا سارايغا. خوش. يەنى تاڭ دەۋرىدە ئوتتۇرا ئاسىيالىقلار تاڭ دۆلىتىگە بىئات قىلغانلىقىنى، تەبىئىي بولغانلىقىنى ھېلىقى خاتىرىلىتىش ھە، دېگەندەك. ئەسلىتىدۇ. ھە. ۋە شۇنداقلا سىلەر بىزگە تازىم قىلغىلى كەلدىڭلار، بىئات قىلغىلى كەلدىڭلار دەپ. ئەمما بۇ بىئات قىلدۇق، تازىم قىلدۇق. بۇنىڭ قارشىلىقىدا يەنە پۇلمۇ بېرىدىكەن دېگەندىن كېيىن ئەمدى، بوپتۇلا، تازىممۇ قىلايلى. بۇنى ھېلىقى ئىككى دۆلەتنىڭكى دوستلۇقى مۇناسىۋىتى دەپ ماندا ياسايمىز، بويايمىز. خوش. ئوسما قويىمىز. ۋە پۇلنىمۇ ئالدۇق. ھەمدە خىتاي بىلەن دوستلۇقىمىزنى قۇردۇق. يەنى تەھدىت قىلمايدىغان، خىتاي بىزنى بوزەك قىلمايدىغان، قورقۇتمايدىغان بىر شارائىتنىمۇ شەكىللەندۈردۇق. ھەم پۇلنىمۇ ئالدۇق، ھەم مۇنداق ياشايمىز دەپ قىلىۋاتقان ئىشلار دەپ ئويلايمەن. خوش. چۈنكى ئوتتۇرا ئاسىيا ئۆزىنى قوغدىيالايدىغان ھېچبىر ئىمكانى يوق. مەيلى قازاقىستان، قىرغىزىستان، ئۆزبېكىستان، تاجىكىستان بولسۇن. شۇنىڭغا ئوتتۇرا ئاسىيادىكى دۆلەتلەر قاچان بىرلەشكەن تەقدىردە، ئۇ ۋاقتىدا رايون سىرتىدىكى كۈچلەرگە تاقابىل تۇرغان. خوش. مىسالغا تىمۇرلەڭ. ھېچكىم ئۇنىڭغا تاقابىل تۇرالمىدى. ئەكسىچە ئۇ خەقلەرگە ھۇجۇم قىلىپ كەتتى-دە ئەمدى. شۇنىڭغا ئوتتۇرا ئاسىيانىڭ تەقدىرى ئۇلارنىڭ ئىچىدە بىر بىرلىك قۇرۇش. ھە، قانداق بىرلىك بولىدۇ، ئۇ باشقا بىر مەسىلە، تالاش-تارتىش قىلغىلى بولىدۇ. ئەمما بىرلەشمىگۈچە مۇشۇ رۇسىيە، خىتاينىڭ ئارىسىدا ئەمدى مۇشۇنداق سىقىشىپ قالىدىغان ئەھۋال بولىدۇ ۋە بۇ ئەھۋال بىلەن ياشاشقا مەجبۇر قالىدۇ ۋە بۇ مەجبۇرىيەتتىن تۈپەيلى شەرقىي تۈركىستانلىقلارغا، ئۇيغۇرلارغىمۇ بەك ساھىب چىقالمايدۇ ئەمدى. خوش. خوش. كۆپ رەھمەت، دوكتور. ئەمدى مۇشۇ ئومۇمىي مۇشۇ بۈگۈن سۆھبەتلەشكەن بارلىق مۇشۇ دۇنيا ۋەزىيىتىنىڭ بۈگۈنكىدەك بىر ھالىتىدە، بۇندىن كېيىنكى شەرقىي تۈركىستان دەۋايىمىز مۇھاجىرەتتىكى ئۇيغۇر دەۋاسىغا قانداق تەسىر كۆرسىتىدۇ، شەرقىي تۈركىستان دەۋاسى نەگە بېرىپ توختايدۇ بۇ ۋەزىيەتتە ئەمدى؟ ئومۇمىي بۇنى ئانالىز قىلغان ۋاقتىڭىزدا. ئەمدى ھازىرقى ئەبەي دېدىم، بۇ ھازىرقى ۋەزىيەت ئۆزگەردى. بۇ 100 يىلدا، 1000 يىلدا بىر كۆرىدىغان جىددىي بىر ئۆزگىرىش. بۇ ھەم تېخنولوگىيەنىڭ تەرەققىياتى بىلەن ئۆزگىرىۋاتىدۇ. ھەمدە ترامپنىڭكى بۇ خىل ئۇسلۇبتىكى بىر سىياسەت، يەنى قائىدىگە قاراپ قىلمايۋاتقانلىقىنى، ئويۇننى، ماۋۇ قارت ئوينىغان ۋاقتىدا قائىدىسى بولىدىغۇ، بۇ قائىدىگە قاراپ ئەمەس. فۇتبول ئوينىغان چاغدىمۇ فۇتبول قائىدىسىغا قاراپ ئەمەس. قائىدىگە قارىماي تۇرۇپ ئوينىشى تېخىمۇ ھېلىقى بىر نېمە، بىر قايلامقانچىلىق يارىتىۋاتىدۇ. خوش. ئۇنىڭدىن باشقا بۇرۇنقى مۇئەسسەسەلەر، خەلقئارا مۇئەسسەسەلەر، مىسالغا بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى، دۇنيا تىجارەت تەشكىلاتى دېگەندەكچۇ، ناتو دېگەندەك. بۇلارنىڭ فۇنكسىيەسىمۇ بۇرۇنقىدەك تەسىرلىك ئەمەس، كۈچلۈك ئەمەس. بۇلارمۇ ھېلىقى ئۆزگىرىۋاتقان ۋە بۇزۇلۇۋاتقان بۇ ۋەزىيەتنى كونترول قىلالمايدىغان ياكى مۇنداق ھېلىقى چەكلەيدىغان بىر قابىلىيىتىمۇ يوقچۇ ھازىر. بۇنداق بولغاندىن كېيىن بۇ بۇزۇلۇش تېخىمۇ داۋام قىلىدۇ. ئەڭ چوڭ بۇزۇلۇشمۇ، كىمنىڭ كۈچى بولسا شۇ جاھاننى سورايدۇ. كىمنىڭ كۈچى بولسا كۈچلەپ ئۇرۇش باقىدۇ، ئۇرۇشالمىسا قول ئېلىشىدۇ. ماۋۇ نېمە، قولىنى سۇندۇرالمىساڭ قولى بىلەن ئېلىش دەيدىغان بىر گەپ بارچۇ، ماۋۇ خەلقئارا سىياسەتتە. شۇنىڭغا بۇ يىغىپ كەلگەندە كۈچلۈك دۆلەتلەر، كۈچلۈك بولغان بۇ كۈچلەر بىر-بىرسى بىلەن بەلكى دوست بولالايدۇ، ھەمكارلىق قىلالايدۇ. چۈنكى بۇلار بىر كۈچنى بىرلەشتۈرسە، باشقا كۈچكە قارشى تاقابىل تۇرالايدۇ. شۇنىڭغا بۇ قىممەت قاراشلىرى، ئىدېئولوگىيەلەر، بۇلار ئەمدى بۇ دۇنيانىڭكى مۇھىم مەسىلىسى ئەمەس دېگەن يەرگە كېلىپ قېلىشى مۇمكىن. ئۇنداقتا ئۇيغۇرلار زۇلۇم كۆرۈۋاتىدۇ، ئۇيغۇرلار ئېزىلىۋاتىدۇ، خىتاي دېگەن مانداق زالىم، ئانداق زۇلۇم كۆرسىتىۋاتىدۇ دېگەن گەپلەر بۇرۇنقىدەك بەك تەسىر بولمايدۇ دەپ ئويلايمەن. پەقەت شۇنداق بولسىمۇ، غەرب دۇنياسى دېگەن بىر دۇنيا بار. بۇ دۇنيانىڭ غەرب بولۇشى، قىممەت قاراش، بۇ يەردە يامان چوڭ رول بار. يەنى قىممەت قاراشلىرى بولغاچقا غەرب، غەرب دۆلىتىدۇر. خوش. ئەگەر قىممەت قاراشلىرى بولمىسا، غەرب دۆلەتلەرمۇ شۇ باندىت دۆلەتلەرگىمۇ ئوخشايدۇ يەنى. خوش. شۇنىڭغا بۇنى قوغدايدىغان بەزى دۆلەتلەرمۇ بولىدۇ. بولۇپمۇ خەلقئاراۋى مۇنداق چوڭ ئىنسان ھەقلىرى تەشكىلاتلىرى بولىدۇ. ھازىرقى ھېلىقى ئىنسان ھەقلىرىنى كۆزىتىش تەشكىلاتى دەيمىز، بۇ ئەپۇ تەشكىلاتى دەيمىز دېگەندەك نۇرغۇن تەشكىلات. بۇ نېمە؟ فرىدوم، ئەركىن سارايى دېگەن بۇ تەشكىلاتلار. بۇلار بەلكى داۋام قىلىدۇ، يەنى ئۇيغۇر مەسىلىسىنى قوغدايدۇ، تىبەت مەسىلىسىنى، ئېزىلغان، ئىنسان ھەقلىرىدا دەپسەندىگە ئۇچرىغان بۇ مىللەتلەرنى قوغداش مۇمكىن. بەزى دۆلەتنىڭ ئىچىدىمۇ بەزى مۇشۇنداق ئوخشايدىغان تەشكىلاتلارمۇ قىلىشى مۇمكىن. ئەمما بۇندىن ئەۋۋەلكى، بولۇپمۇ 2018، 2022 يىللار ئارىسىدا دۇنيادا، ياۋروپادا، ئامېرىكىدا بۇ ئۇيغۇرلارغا ھېسداشچىلىق بىلدۈرۈش، ئۇ ۋەزىيەت ئۆتۈپ كەتتى دەپ ئويلايمەن. ئەگەردە بۇنى تونۇساق، بۇ ۋەزىيەتنى تونۇمىساق باشقا بىر مەسىلىدە ئەمدى. تونۇساق، بۇنىڭغا چارە تەدبىر ئىزدەشكە باشلايمىز. تونۇمىساق ئىزدىمەيمىز. كونا ساماننى كونىچە سورۇپ ئولتۇرىمىز. كونا ئۇسلۇبلار، كونا ئەسۋابلار يېڭى مەسىلىلەرنى ھەل قىلالمايدۇ ئەمدى. شۇنىڭغا ئۆزگەرگەنكى، بۇ ئۆزگىرىشكە قارشى يېڭى ئۇسلۇبلارنى، يېڭى تاكتىكىلەرنى، يېڭى چۈشەنچىلەرنى پەيدا قىلىش. يەنى 2017، 2018، 2022 ئا خىل بىلەن قىلدۇق. ئەمما بۇنىڭدىن كېيىنكى داۋانى ما خىل بىلەن قىلايلى دەيدىغان بىر يېڭى سىياسەتنى ئوتتۇرىغا قويۇش لازىم. تەبىئىيكى، ئىستراتېگىيە جەھەتتە نىشانلار ئۆزگەرمەيدۇ، ئەمما تاكتىك جەھەتتە ئۇسلۇبلار، پولىتىكىلار ئۆزگىرىدۇ. ھازىر ئاشۇنى ئۆزگەرتىدىغان ۋاقىت كەلدى. بۇرۇنمۇ دەپ ئۆتكەنتىم، مۇشۇ تەشكىلاتلار دەرھال بىر يەرگە كېلىپ، مۇشۇ يېڭى ئۇسلۇبلارنى، يېڭى تاكتىكىلارنى، يېڭى پولىتىكىلارنى قانداق قىلىپ پەيدا قىلايلى، قانداق ھەمكارلىق قىلايلى، قانداق ئىش تەقسىمات قىلايلى دېگەندەك مۇشۇ مەسىلىلەرنى سۆزلىشىدىغان ۋاقتى كەلدى ۋە ئۆتەپ كېتىپ بارىدۇ.